حال ہن تہاݙے؟ امید کراں تساں وی ٹھیک ہوسو، تہاݙی فیملی ٹھیک ہوسی۔ میں تہاݙا دوست منتظر تے ساݙے بھائی شاہ جی دے ولاگ۔ تے بھائی جان اڄ گرمی ہے ٻہوں زیادہ، ٹھیک ہے، تے ایں وجہ توں نا اڄ ولا بھائی جان ہوݨی آئے ٻیٹھے نال، ݙیکھو پسینو پسین ہن پئے۔ سݨاؤ بھائی جان، کیا حال ہے؟ کیا کر کے آندے پئے؟ تے نال ٻئے ݙو دوست وی کھڑن۔ نمونے۔ نمونے کھڑن ݙوہائیں۔ کم نہ کوئی کم کرن ݙین۔ نہ کم نہ کم، کم نہ کاج دشمن نہ آج دے۔ ہاں۔ تے گائز، اڄ گرمی دی شدت تے ٻہوں زیادہ، تے بھائی جان ہوݨی آہدے پئے ساکوں جلو جوس پلاؤ۔ تے ویندے پئے سے۔ بھائی جان، ٻہو۔ ٻہو اسد بھائی۔ اسد بھائی۔ اتھاں پیا وی نہیں۔ سݨاؤ، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ گرمی ہے ٻہوں زیادہ، ݙیہدے پئے ہو، پسینہ ہی پسینہ ہے۔ ٻہوں زیادہ گرمی دی شدت ہے، ایں وجہ توں نا اساں آئے ٻیٹھے ہاسے دیہات والے پاسے انجوائے کرݨ۔ تے نال ہک بھائی جان وی نہ کیتا کرو یار۔ سݨاؤ ٻیا، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے لالا ٻہوں ہن پئے خوش، کیونکہ اپݨا مائیک گھن آئے سے، ٻہوں ہی پیاری آواز ہے ماشاءاللہ۔ یوز کیتا سے، کیویں بھائی جان، مزہ کریندے کو نا؟ اچھا، کیویں ولاگنگ بݨاوݨ وچ چس ݙیندے کو نا؟ اچھا، جیڑھے جیڑھے نیو ممبر آندے پئن ساݙے چینل کر گھنسو سبسکرائب تے لائک، شیئر تے کمنٹ کر ݙیو۔ ماشاءاللہ، جی جی، سݨدے پئے ہوسو بھائی جان ہوݨی کولوں۔ تے انشاءاللہ جیڑھے نیو نیو ممبر آندے پئن ساݙے چینل سبسکرائب کیتے ہوسو۔ اے تہاݙے سارے دوستاں دی سپورٹ ہے، جیڑھے اتنے سارے سبسکرائبر ہن پئے، تے انہاں نال جیڑھے میرے دوست ٻیٹھے ہن انہاں دی سپورٹ ہے۔ ٹھیک ہے، کیونکہ اے محنت کرن کافی، اساں ویڈیو وغیرہ بݨیندے سے۔ تے ٻیا سݨاؤ بھائی جان، کیا حال ہے تہاݙا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے ولا جلوں اڄ؟ آؤ جلو، ولا جلدے سے۔ تے انشاءاللہ بھائی جان کیشے جلوں؟ بائیک تے، بندے زیادہ ہے سے۔ تے گائز ویندے پئے سے بائیک تے جوس پیوݨ تے انجوائے کریندے سے، گرمی ہے ٻہوں زیادہ۔ تے اڄ تاریخ کیا ہے بھائی جان؟ 22 جون ہے پئی۔ تے اے پیا سال دا سب توں وݙا ݙینہہ ہے پیا۔ وݙا ݙینہہ تے سب توں وݙی رات ہوسی۔ تے ماشاءاللہ سورج اڄاں تیکر وی نکلا کھڑے، تاں ݙکھیندے سے گائز۔ تے گائز ویندے پئے سے اپݨے گھر والے پاسے، تے ٻہوں ہی پیارا موسم بݨا کھڑے اڄ دوستاں نال، تے انجوائے کریندے پئے سے۔ گرمی دی شدت ٻہوں زیادہ ہے، تے لیکن ہک موسم ٻہوں اچھا بݨا کھڑے، بدل وغیرہ وی نہیں بݨے کھڑے۔ تے ریزن اے ہے کہ بڑاس جیویں نہیں مچا کھڑا ہوندا، ایویں ہک قسم دا بڑاس بݨا کھڑے، نہ ہی بارش آندی پئی ہے تے نہ۔ سݨاؤ ہݨ سہیل بھائی، کیا حال ہے تہاݙے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے سہیل بھائی وی نال ویندا پئے، ویندے پئے سے جوس پیوݨ، تے ٻہوں انجوائے کریسوں اڄ۔ تے نال اے ہے کہ دیہات دا ماحول بڑا وی آئی پی ہے، دوست نال انجوائے کریندے پئن، مزے کریندے ودن۔ تے ٻہوں خوش ہن پئے کیونکہ ویندے پئے سے اڄ جوس پیوݨ، اݙے چھویں مل تے، تے نال موسم وی ٻہوں پیارا بݨا ودے۔ تے دوستاں کوں پسینہ ٻہوں زیادہ آیا ودے، گرمی دا موسم ہے نا۔ تے نال سہیل بھائی وی تے اونی بھائی وی ٻہوں مزے کریندا پئے رلا۔ تے نال ویندے پئے سے اݙے تے۔ تے انشاءاللہ دوستاں کول پچھدا کہ پیسے تہاݙے کن ہن پئے یا میں آپ ݙیواں۔ تے سارے دوست آہدن جیڑھے پیسے انہاں کن ہن پئے انشاءاللہ، نہیں تے نہ ہوئے تے ولا اساں سارے پے کریسوں۔ سارے دوست احباب ہن پئے، کوئی مسئلے والی ڳالھ کونی۔ تے ٻہوں ہی پیارے دوست ہن میݙے، تے ٻہوں ہی اچھے، تے انشاءاللہ انجوائے کریندے پئے سے، تے ویندے پئے سے اݙے تے۔ تے موسم گرمی دا ٻہوں زیادہ ہے، ایں وجہ تے انہاں کوں جوس پلاوݨ گھدی وینداں میں۔ تے ݙیہدے پئے ہو پسینے ݙوہیں بازواں دی طرف۔ تے نال اے سارا پیٹر ہے پیا۔ تے وچ ٻہوں ہی پیارا ویو ہے، گھاس وغیرہ وی تھئے پئن، فصلاں وغیرہ ماشاءاللہ ٻہوں ہی پیارا۔ نال تساں ݙیہدے پئے سو ماشاءاللہ دوست کوں ݙیندے پئے سے۔ تے اپݨے سہیل بھائی تے اسد بھائی انجوائے کریندے پئن۔ بھائی جان ہوݨی کول پچھدے پئے سے، پیسے تساں ݙیسو یا میں ݙیواں؟ انہاں کوئی مسئلے والی ڳالھ کونی، پیسے تساں ݙے ݙیو یا اساں ݙے ݙیوں، کوئی فرق والی ڳالھ تے ہے کونا پیسے۔ تے ماشاءاللہ اونی بھائی آکھیا پیسے، اونی بھائی دی ڳالھ نا میکوں لڳی چنڳی، اوں آکھیا پیسے سارے میں ݙے ݙیساں۔ تے ایں ڳالھ واسطے نا انسان دا دل ہووݨا چاہیدا، ٹھیک ہے۔ باقی پیسے دی اوقات کونی ہوندی انشاءاللہ۔ تے جیڑھے دوست ݙیہدے پئن ساݙے چینل کوں سبسکرائب کیتی رہسن، کیونکہ سب تہاݙے دوستاں دی سپورٹ دی ضرورت ہے۔ تے تہاݙی سپورٹ ہی ساݙا مین مشن ہے۔ دوست ہی پسوا ونو۔ تے نال اونی بھائی وی آیا کھڑے، تے اسد بھائی وی، تے سہیل بھائی وی۔ سہیل بھائی سݨاؤ، کیا حال ہن تہاݙے؟ ماشاءاللہ۔ تے نال ٻہوں ہی پیارا موسم ہے، نال کوئل دی آواز ماشاءاللہ۔ کوئل چاہندی ہے، اللہ تعالیٰ کول بارش منگدی پئی ہے، بارش آوے۔ تے موسم ٻہوں پیارا بݨا کھڑے کیونکہ تے اللہ پاک باران رحمت عطا کرے۔ تے ویندے پئے سے موٹر سائیکل تے، تہاکوں ݙکھیندے سے گائز۔ تے انشاءاللہ اے ݙیکھو اپݨی گݙی تیار ہے سیڈی۔ تے اساں ونڄݨ واسطے تیار ہیسے۔ تے کیمرہ مین ٻہوں میرا پیارا دوست ہے پیا اون عباس۔ ماشاءاللہ، ٻہوں ہی اچھی ویڈیو بݨیندا کھڑے۔ تے نال دوستاں کوں سارے ڳئے یار، آ ونڄو ڄلوں یار، تہاݙا انتظار ہے۔ تے دوست آندے پئن تے ڄلدے پئے سے موٹر سائیکل تے۔ تے یار تساں آپس وچ ضد نہ کرو نا، ڄلو ٻہو۔ سہیل بھائی ٻہہ ونڄ یار، سہیل بھائی۔ تے سہیل بھائی ٻہہ ونڄو یار، ڄلوں۔ آؤ ولا ڄلوں، انجوائے کروں تاں۔ نال سہیل بھائی ٻہہ، اسد بھائی تساں وی آ ونڄو۔ ماشاءاللہ، سورج اڄاں وی کھڑے کیونکہ اڄ ݙیہاڑ ہے 22 جون، ٻہوں ہی پیارا موسم ہے۔ تے سال دا سب توں وݙا ݙینہہ ہے پیا۔ تے نال سیلفی سٹک وی ہے، ویندے پئے سے تاں ݙکھیندے سے۔ تے بھائی جان، کیویں انجوائے کیتے تساں؟ یہ مٹکا مٹھلی ہے۔ تے گائز، انجوائے کیتے ٻہوں انہاں تے ڄلدے پئے سے انہاں دے نال۔ آؤ بھائی جان، ڄلو۔ ڄلو، آؤ۔ ڄلو۔ کیا حال ہے استاد جی، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، مولا رنگ لاوے، ٻہوں پیاری دکان ہے بھائی سجاد دی۔ ݙے ہاں 50 روپے، 50 روپے تماکو۔ ہاں۔ چمکا ݙتے بھائی سجاد توں۔ ہینڈل چیک کر، ماشاءاللہ۔ تے گائز، آئے کھڑے سے چودھری ڈیرے تے اڄ بھائی جان۔ تے نال اپݨا ہک دوست کھڑے رمضان بھائی، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ ویندے پئن ماشاءاللہ سودے گھن کے۔ تے ٻہوں محنتی بندہ یار، ٻہوں محنت کریندے ساری جوار۔ تے اے ݙو دوست وی تریے نال آئے کھڑن۔ سݨاؤ، کیا حال ہن تہاݙے؟ ٹھیک ٹھاک۔ کیتا انجوائے؟ لالا ڳئے ہن اڄ تریے بوتل پیوݨ، مزے کیتے نے۔ تے واپسی تے آکھنے ساکوں چودھری ڈیرے تے گھدی ڄلو، ذری ویڈیو ماحول بݨیندے سے۔ ماشاءاللہ ݙیہدے پئے سو، ٻہوں پیارا ڈیرہ ہے سارے چودھریاں دا۔ تے ڄلدے پئے سے۔ آؤ بھائی جان، ڄلو۔ آؤ۔